ڇا ٿي؟ سيٺ، هولي ڇٽي کپندي؟ اٿي ني هولي ڇٽي. اري هو ٻئي ڏينهن ئي آ نه، پهرين ڏينهن ڇٽي. اري پهرين ڏينهن هولي ڪير کيڏندو آ، ٻار آهي ننڍو. نه سيٺ، مون کي ڪجهه نه کپندو، مون کي ڇٽي کپي. ٺيڪ آ وڃ هاڻي کائي وڃ، هاڻي کائي وڃي هولي کيڏ. ڪيڏي ٿو وڃي؟ توهان چيو نه هولي کيڏڻ وڃ. اڙي نڪر. او مشرا پٽ مان توکي ٻڌايان ٿي هن دفعي هولي ڍنگ سان کيڏڻي آ، جانورن وانگر نه کيڏڻي آ. اڳي سال وانگر ڪلر لوئي نه پوء سنان ۾ مونکي سڏ ڪرين ڪي ممي ڪلر لاء ڪلر لاء. هن دفعي نه لٿي ڪلر ته گاسليٽ سان لائيندي مين ڪلر گاسليٽ سان. ۽ پاڙي ۾ ڪن صفا نه ڪرڻو آ. سڄو پارو مونکي ٿو صاف ڪرڻو پئي لاش ۾ ڪير اچي نٿو صاف ڪرڻ چوندا تنهنجو پٽ کيڏندو تون پوء وڃي صاف ڪر. ها ڀاڀي ڇا ڏيانو؟ ڀئيا ٻڌو اڌ ڪلو سمبوسا اڌ ڪلو گيهر ٻڌجوس. ڏيانو ٿو هاڻي ئي ٿو ڏيانو. اڇا ٻڌو پاء سمبوسا اڌ ڪلو گيهر ٻڌوس. ٺيڪ آ هاڻي ٿو ڏيانو ڇٽو. هڪ منٽ ها بيبو ٻڌائي. اڇا ٺيڪ آ ٺيڪ آ هلي اوڪي اوڪي ٺيڪ آ. اڙي ڀاڀي ڪٿي؟ اڙي ايڪچولي هو نون جي پيڪن مان آيا آهن ته اهي ئي ڌيء کي چپڪائيندم او سوري ڌيء کي ڏيندم معنيٰ. وٺڻو ئي نٿو ته پوء آيو ئي ڇو يار گراهڪي جي ٽائيم تي سڀ ائين ڪندا ڪٿان هلندو ڪم. ها انڪل بل آهي. هڪ سيڪنڊ هڪ سيڪنڊ ها انڪل بنگلو آهي ٺيڪ آ گهڻو وٺندؤ توهان انڪل توهان کي نٿو چوان منڊ پيو پول آهي پول ڪانهي ڇڏو فون رکوس پول ڪانهي ڇڏوس نه کپي نه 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 کپي انڪل توهان کي نٿو چوان منڊ چالو رکو ڪانهي اويليبل ڪانهي ته انڪل فون ڇو ٿا کڻو اگر اويليبل ڪانهي يار رکو فون يار انڪل توهان وٽ بلو ڊم آهي ها وڏو بلو ڊم جنهن ۾ 12 کان 15 ڄڻا اچن. اري رنگ برسي ڀيگي چنر والي رنگ برسي.